kulan wanaagsan idin lahaan tiin bi khiyaarta wada naga xiriirta email kasta oo dunida ka joogtaan wa mar kale iyo barnaamijkeenii faaqidada wararka waxaan daawadayaal ku dul istaagi doonaa qodobba ay ka mid yihiin diyaarad siday wafdi ballaaran oo ka soo kicitay magaalada Addis Ababa oo horbooday ra'iisul wasaare ku xigeenka ahna wasiirka arrimaha dibadda ee dalkaasi Ethiopia dhama ka mukan ayay maanta dawladda Soomaaliya ka cilisay hawada Soomaaliya xilli uu ku socdayaan ilaahde magaalada Hargeysa ee caasimadda maamulka Soomaaliland arintan ayaana cirka isku sii shareertay sidoo kale diyaarad rakaab siday waa shacab Soomaaliyeed oo Ethiopian Airways ay hawada laga cilay kadibna ku baryootantay in laftigeeda ay wada shacab Soomaaliya taas oo ugu dambeyn loo ogolaaday inay ka soo dagto magaalada Muqdisho laftinaga oo wali sixirkii umada Soomaaliyeed ku dhaxwada ayaa waxa uu ka degay magaalada Baydhabo ee caasimadda waa maamul goboleedka Koonfur Galbeed ee Soomaaliya waxaana sidoo kale ku sii qulqulay dalka Soomaaliya ciidamadii ugu faraha badnaa ee Itoobiyaanka madaxweynaha Jabuuti Ismaaciil Cumar Geele oo war cusub ka soo saaray xaaladda qallafsan ee u dhacaysa dalka Soomaaliya iyo waliba gumaysiga Itoobiya waxa kale oo daawadayaal barnaamijka aan ku maqli doontaan madaxweynaha dalka Uganda ayaa laftigiisa ka hadlay hadii uu ra'iisul wasaaraha dalka Itoobiya ka baaqdo imaatinka urur goboleedkayga ee 18-ka bishan ka qabsoomi doona magaalada Kampala ee caasimadda dalkaasi Uganda qodobba kale oo ku saabsan dalka Turkiga iyo waliba xaaladdan oo sii cuslaanaysa ayaynu daawadayaal sidoo kale barnaamijkeena ku qaada dhigi doona barnaamijka waxaa laabay la falanqeeyay saaxiibka Dr. Shido oo inta badan ka faallooda xaaladihii ugu dambeeyay guud ahaanba geeska Afrika gaar ahaan xaaladda ka aloosan labada dal waa Soomaaliya iyo waliba Ethiopia Dr. Shido uu soo dhawow marka hore istuudiyaha ku soo dhawow waan dhawahay saaxiibey aynu ku bilowno diyaaradan Ethiopian Airways oo waday baa lidhi wafdi ballaaran oo uu horkacahayo ra'iisul wasaare ku xigeenka ahna wasiirka arrimaha dibadda waa ninkii dhama kama kan aha ayaa lagu celiyay shacabka Soomaaliyeed aad bay u soo dhaweeyeen talaabada ay dowladda Soomaaliya qaaday marka maxaa ka dambeeyay Itoobiya ay talaabaha qaaday ee qaabkii wuxuu dhaceen aad iyo aad baad u mahadsantaa Colonel Farag Gudow ermaanta waxaa dhacay arrin guul weyn u ah ummadda Soomaaliyeed oo ay dowladda Soomaaliya ay ka qaaday wufud aad u tiro badan oo ku qulqulaysay magaalada aan dhahay Hargeysa ee caasimadda maamulka Soomaaliland oo la rabay in gabi ahaanba lagu dhameystiro wixii heshiis ku sheegahay ee Addis Ababa ay ku galeen Muuse Bihi Cabdi iyo ra'iisul wasaaraha dalka Itoobiya aroornimadii hore ee saaka magaalada Addis Ababa waxaa kasoo duulay diyaarada aad u tiro badan oo kuwa military iyo kuwa rakaab saraakiisha ugu sarreysa dowladda Itoobiya ay saaran yihiin oo uu hogaaminaya dhammaka mukane ra'iisul wasaare ku xigeenka ahna wasiirka arrimaha dibadda ee dalka Itoobiya ayaa kasoo kicitimay magaalada Addis Ababa aroortii hore diyaarado jawi hoose ku socdo ee helikoptera oo military waday saraakiil ciidan ayaa si hoose waxay uga degeen magaalada Hargeysa iyadoo dowladda Soomaaliya ay isha ku haysay xogta waxaa soo kordhay inay ra'iisul wasaare ku xigeenka iyo ra'iisul wasaare abiina uu ku xigo diyaaraduhu ay sii maartay talantaalaysa isu daba socon dowladda Soomaaliya tallaabo culus ayay qaaday oo rikoord galay taariikh weyn gashay oo dowladda Itoobiya gabi ahaanba aad moodiyay inay si weyn maanta uu jab aad u culus uu ku dhacay ayay dowladda Soomaaliya qaaday dowladda Soomaaliya raadaarka qaranka ayaa markiiba hawada ka qabtay diyaaradaasi iyadoo digniin culus loo diray darawalkii ama ninkii duuliyihii diyaaradaasi waday laguna wargeliyey diyaaradaasi inayna dayi karin hadday isku dayda inay degtana inay dowladda Soomaaliya ay tallaabo ka qaadi doonto aynana mahdin doonin Itoobiya waxaan ogsoonahay Soomaaliya iyo Itoobiya inay colaadoodu ay marba maalinba maalinka ka dambeysa ay dhowr tallaabo ay sii boodayso oo maaragtay cirka ay isku sii shareerayso xaaladduna ay sii adkaanayso dowladda Itoobiya oo horeyba ugu tallaabsatay tallaabo sharci darro ah oo in dhalaara oo adduunka dhan uu ka yaabay ummadda Soomaaliyeedna ay si weyn xaaladdu meesha ay maraysa ay la soconayo Itoobiya tallaabooyinkeeda ay qaadaysa oo markii hore wada sharci darro ah wax ku saxiixatay ayaa haddana waxay isku dayeysaa si sharci darro ah inay waxeed ku muuqunsato oo ay ku hirgeliso dowladda Itoobiya il adag meesha ay ka gaadhay waxay rabtaa in ay Hargeysa tagto xaflada ku qabsato ay ku xalaashato dhulkii waqooyiga Soomaaliya ay dhahdayaa wax naga qaban kara waa ka aan ku damaashaadeyno iyadoo meeshii ama ay doodo kale la iman lahayd ama hawlo kale oo hoose oo maartay ciidamada isticmaalad ay isticmaalaysaa hawadii iyo dhulkii iyo madaxdii ugu sarreysay dalka Itoobiya ayaa raba dhulka Soomaaliya qayb ka mid ah inuu damaashaadeyaan iyagoo inay qaateen muuqaalka soo duubay oo dhulkaasi ay qaateen marka saaka talaabada ay dowladda Soomaaliya qaaday waxay hor dhac u tahay
دقالك لبضة دل أيه هردعو تويتو بي سوماليا ووايد قد ميسيبا لسادان لي حدي ما انت هودا لقع عليي وفتيقو قبلانا او ريزل وزارة كحقين او سارين يهي أبي أحمد محاضم على المسوق اللي كان هو الصومالي صورة قلمة أنا مش يجين إنه مال كنت يدونه ودولكو أنتين مران وهل مليون كنت وادو أسكر أه إسهر مريان وجديد ملتير ونوع والبل عري له وصل أسكر سارو إلا جل يورو مايو سد دولان أهان هذا هذا أمضى لوك عايز جدو خلق الجلنس إن لوك جل يورو مايو لكن أنك ديار ده ما أنت وقف عشان واحد قال لك سبحان ما أنت يتوب ويكوف عشان أنت يتوب ما أنت وحال لقى هذا الحياة والمقدوش أود أذكر مهش مقدوشة وأمر أي بحس ديار يتوب هود اللي جع عليه وسراكيل ما ده حصارا أدي سبب دي بقول نقطي ترى أول كركاب بس دول هذا خل خل مسوي جاي عبسوت درت أهل كاس وقول نقطي ده دقال سومالي ما تركور ما تقول وين بيتوب كده لسه إيه هدي أنا كوجود دارا دولة الصومال هو دولة قونسين يا هاي هودا الصومالي أنا دولة دي هراء سوء على سي إيه تلابو ينك دولة ده حس الشيخ محمود مبلغ كريلا يا هي تلاب قادة وحويان يتوب يحقو إذا نه يحقو ديار ده أم بيوضع تام بويانه وحبس الصومالي هذا إيه كما كما سي وحيس أنا واحد اللي سي بعيد شده وين مجرته إيه دولة ده حس الشيخ مبلغ كريلا تلاب قاد قاد كم حنكو ده تشوتشي ديار ديار ده يتوب ين إيرويس كلا نقشات تجا محنكو ده سفير كعي حصل الواسك سيمبل وي واجد دمر ما جرنا يساي كحج إذا مدر أمي سوم محاكو ده كوسو جن قرا مدر مدوبي يمدوجا محاكو ده أفريقيا يمدوجا يوروب وجود بي كدي من هاللي راه إذا ما هنا لقى بحيو إذا ما كانوا أفريقيا هنا لقوا سو بدل باس كودي أنت هاس دولد وسيمبل وحي كفضو ده كوبيو لعبيو لكن دولدهم بالغ كرلات هلا بقعد ود مود أيدونا وما جرنا يوح حيرنا يان دك قار وتيل هاين دولد الصومالي إذا قيب كار دول كلا بحنا يو مركو حيابه وحلا بإسلامها دولد لفتي ada la rabay inay talaabooyinka iyo kuwa kale dheeraadaba qaadaba marka arimahaas horta waa arimo ma garanaysay aan dawladda ku boogaadinayna way laakiin dawladdu waxa ku dhirigelinayna waxa way war Ethiopia maanta Ethiopia ka awood badan ma jirto amhara kacsan oo faana waqooyiga balka qabsatay Tigray ba ma garanaysay buda gaar u tuban ah ormadii OLA di ba iyadana dagaalamaysa abiyahan ma garanaysay gudihiisa Ethiopia idil ba burbursan oo gubanaysa marka maanta lafti naga iyo ninka lagu magacaabo Abiy Ahmed umbaaba yaa yaa ahaayay dawladda Soomaaliya iyada jilay amboodina muujinaysa hadays adkayso dawladda Itoobiya way iska celin kartaa shacabka Soomaaliyeed oo garab istaagi kara waxaan uga gudbaynaa madaxweynaha dalka Djibouti muxuu sheegay in madaxweynaha dalka Djibouti Ismaaciil Umar Geelle maxaad moodaa inuu talaabooyin xoogan qaadayo oo ka dhana dawladda Itoobiya oo gabi ahaanba uu kaga hortagayo heshiiska adsoo ka dhacay ee hadaba xaaladisu ay taagan tahay ee Itoobiyaan qulqulaysa ee ciriir dhulba ka duuleysa ay wado ayad mudan inuu geed gaaban geed dheer u fuulayo Umar Geelle dadku waxay ku xamaanayaan markii hore inuu heshiiska qayb ka yahay oo wax uu ka ogaa laakiin waxaad moodaa Umar Geelle inuu hadda ogaaday barnaamijkan inuu lid ku yahay Djibouti jiritaankeeda ayadoo badeeda iyo birriyeeda uu khalkhal gali doono ayadoo dakadeedi ay soo xirmi doonaan ganacsigeedii uu gabi ahaanba ومشي كبه دون Ethiopia عشر دمس دنك جناسي أي سمين دون تبدأها هولا بدن إني هالكاس كاس وصعدان مرجلة وقدوميها رجبلة إجت وكي شركة دق دقاس كوي يعني كامبارا حالا دن لوجها لا تولد Ethiopia واتي هبين ودي حالة أحد كاشا وضرورتي كشكتي إنه إن أنا هوش عايز أنا صورت جل هنا ما أنت يتوب يا كسر قبل كشو وزارة أريمان دي بده وراها قرطنا يا كوشة إن أنا وقت وهنا مشغول دلك جودي زكجرة وهذا مشغول قال ما دولا كل زمان لو دولا مشغول قين يكون مشغول سين مشغول واحد إن جودها دلك كجرة يا ناس صورت جل لي نبدأ شركة عايز إن أنا كتب جل له ودعوين كمان تدعى يا قبائل كم تاعي مرك عمر جل له وحوش شيء إن أنا استين لسود الزهرين أفريقيا أما إن حيرش يشرو يدقن أي احترام يسو أما إن لوكال تجدون ووحل ورقبلات كي مدد دير سوشا قيني إيو أفريكان كوهجيس كي أي قلان ناي تلاق بوذاك أي كده حيسو إنا إتوبيا أي كو عيارتي إتوبيا إنا أي كو عيارتي وان لاز احترامين لاز مقلينين قلوال بأود دي حنياد إنا فوليس مارك أفريكوي إن لا كالاتاقو وقلوال بحدود كان تايحرتي أود دي عينا كاد إلا سوا بحضا إيان لاز مقلو لاباق ولا مارك إسقرسان إنا رياش لون نقولي إنك أنا نقولنا ورجالك وحلو أساس وحاسئات يتوبي وحلو ما يبرز مركو عمر قال له وحنا ليه هاي تلابوي وحان قادي أفريقيا أما إذا كم مغلي دون تو وبدك كي خلدن شروع وحان كينا تلابو لك قادة ودجرة دل كاسي هدو شروع ده أفريقيا كلا بتو وإنا أفريقيا لم أي كدوش سلوا حسليو وهوش عندنا لسكقبت ولا سكقبت أكيد هدي سنة لسكوف يرزدو
فهاش وهر عم بيسيك ويسيف وقانون مركب عمر قال له علي هاي جد جابني جد أربع حنو فورا يا ين أن كتر خلصه برنامج كي مصبيح يا أبي أحمد أحمر أيان كأذني يا بولي مالك استول هذا يا ورجبلات كي مدوق أفرق كل هذا يا إيجاد بول هذا يا جامعة عرضة مريكا هاريور وحول بول هذا يا ولي يا دان أفرق أنا هنا السكر الجارو نمنا وحمق لين أورمها يا كوسو بيرجيسك وحكم كوسو بيري أو مالك است واحد دنت وضعه أن أجو جيني نسحبتني ولا التنين من نبجرت يوح كلا نجد حياة أفريقيا أنت يحير يحير بعد ما قرر يحير بجرة أن أجو جيني يا كوسو بيري بركة هولع روس بس عمر جيلان وحمد دجال كان قيب كوي يالن دوانا قيب أيو كوي يالن دوانا هبا جرات هبا بنات عمر جيل دجال كان وكو خصمية حد يتوه ببرنامج يسوي وده عمر جيل وح أبدان تاي إنه قد يجوز دجال كوسو بيرو وصومالي وسوق قريب استياقو Soomaaliya konfurta iska tabartay iyo intan Djibouti qoreen anafta ahayn ila dhan si wada jir aan dagaal hoggaal ulka wada difaacno ayo badanta wakaas waan garanay ayada hadii aan kuba sii socono shirkii ur goboleedka iigaad ee 18ka bisha ka qabsoomaya waa bishan ee ka qabsoomaya magaalada ee aanilaha Kampala asaga muxuu ka hadlay ninkii ahaa Yoweri Museveni Yoweri Museveni qudhigiisu waa hanjabay oo hanjabaad adag وزارة توبة دلك أود أمريم وكوش شيء إنه كعيارة شروع ذا أفريقيا أطالة أما مدو جيس كأفريقيا أطالة إنه كعيارة أي شيء وويل يرو ويا وحيس ويا إنه وسيد دبن قال لي بكون وحساس كتل بامه إنه يا إنه رقم يابير أي رقم يابير مركب حيرة هتشروع احترام وياه أما احترام وياه من ماذا دلالك حرت هاي برسالة سومالية هدول احترام وياه ونوع عن أقدر نوع رقم ينكر ما نوع دولي زين ما هذا وضع أسكر بدولي معلمة شلل وحتى ملح سردونك يفوده كامني ما أنت لبيه الكتور عيدنا تي ما أنت وزاريها السعودي ويسكق القرى يعني ضل أيليه من مدينة كسعودان كبي هم بشروع ذي وكتر لابس ذين مركب وحاس لهم وحلاق دول قادم كره ما هبيري أمر أنا كطلابة كقادم نبير توبي ولا جذومينه توبي وحيو بدن تاي إن أدونك جذون لقجلي أو أنا قبطين هير عالمي على سارو أو لسافر كير ملح ضل كتب أنا بيحكي حتى رجزارها يتوبيا إن لقى من نوع الشرقي من أفريقيا ورجبلات كييجي وحنا اللي جوجو واتسوى اللي جوري جيو أيه أبغى أنت أنت يتوب شروع دكتور لامنس سووا هذي ورجبلات كييجي لقى من نوعين اتسوى ولا جوجو وحارونتي اللي بدله من أفريقيا اللي بدله تي لا عضايو لا ده واحد صيما الملا واحد عن كولا حظي إن أنا مجرو هذا دورشة قدميها من أفريقيا زروت وأيوة تتوب ترتنا وجدت سومالا ترتنا وترتنا ما بده ما رعيب ويحنا هدي الجوجو هذا بربريان له وتوبي جارس وانت هنا كلا أنا شين له أنا دونك الله الجرنه توبي خطر وين مجلس هذا قال أي جلسة ودونك أنا لقمة نوع خطر سياسات بيت سياسات هم بيت سياسات الجلسة متى قال له يجلي كرتا صوت هذا جبوتي وحكي كم تاع دلك أنا كم تاع شروع هذا قال أنا هذا بوت هذا كم تاع جبوتي وحدي كرتا حدود كده واحد حري توبي أي واحد كلاس وده يسات كده وقناع سو توبي أنا أحمر كرا ما لي كرتا ما فهمت ويجوجين كرتا badii Soomaali berberi boosaas kale nasiyo kale dawladda Soomaali ay talaabo ka qaadi kartaa marka Itoobiya go'doon baa la gelin kara Suudaan waa taa in wada arday way go'doonsada ay Itoobiya ka hortimid marka Itoobiya qoladan oramada maal maal ka dambeysay gud bay dar ku sireeday hadaan bay ku sireedayaan haday urur goboleedka igad iyo midowga Afrika haday sa dhab ah uga rusheegan talaabo ka qaadi Itoobiya anuu waxaan aaminsanahay Itoobiya inay wadada saxda ku soo noqon doonto wiilkan yar kii kibriyay wakaas dawadayaal barnaamijka sii sheer garay saaxiibadeena la wadaaga xubinteen faaqidada ayaynu wali bartanka kaga jiraa waxa jira ninkii sixirka waday ee lagu magacaabi jiray laftinaga oo gaaray ama ka soo muuqday madaxtooyada koonfur galbeed ee Soomaaliya arintaas waxay kula muuqataa laftinaga horta waxyaabo qaadayo anu waxaan u arkaa inuu yahay nin guuleystay nin guuleystay oo wax talaabo ka qaadan waayay inuu yahay baan u arkaa laftinaga waa ninka intuu Nairobi ka degay Hargeysa ka degay Hargeysa barnaamij sixirka ku soo dhameystay Muusabiixii orday keenay Adisaba Muusabiixii yaa keenay sixirkii la soo urjeeyay gacanta lagu salaamay ayaa Adisaba ka dejis wakii barnaamijka qalinka ku duugay ee badda wada leeyahay yiri maanta xagee ka degay bay dhab ayuu ka degay maanta lafta gareena waxa laga soo hayaa arad kilo inuu tuugo ordiba la shaka hada arki doona wuxuu saxiix doona baraa wuxuu dadkii maxayad barako يو صحيح دونا قالك أنا كنت دوقي دونا أيضا سداس وكلات أي توبي أقصر عاقد دونا ولا توبي إذا ماذا جو هذا وواحكوا سداق إربوت كأي حزت واحد ولا أي حكومة ما كان أنا دولة سومالي هل بقول ده دارملا دولة سومالي كتلعب كغاد دولة سومالي نيجي تلعب كغاد إذا ما ملترك سومالي وحي جوجان بعدها بيجوجان حرمته وكشري يو تلك ودقيني أول إكويران من وين ما فهمت نيجي أنت إكويران أو هل قتلوا درو لما تاني لو أسكرها لو درو
ماشي دقدق عندك كسور يجان ما فهمتي دولت ديارات دقدق هاو ترتو حرد عيدك من ترك زمان على زولو في نكاس من ترك توبيا شروع بودن كجوان وعيد ما أتمس وعن فيلا يكون بينوجو هنا أمازونيين أمازون كم أحد قد بكران دلك وحلو واحد سار وينين لما غير كلا دقال مان دولت زمان هذا نكاس قعدت كل دكتو نكاس دق عندك كل دكتو وحياة بدن وكرت أيه بتبعد أيه نيكا وح وضوا سحر وهو رأضك وربنا حتى لفت الجرنج اللفتيز حد الله بهال وين دولته يتلامك غاد حق بيقول هذا لو واحد لو حجر قطب كده سورك لو سكان كان أجرها إن حيرك بتبعد قرنك أي أجرة وتلام الله قاعد كره أما سرنت شرعية وحلو يغانو أي الله قاعد كره مركل لفت النجاي بيدا بتجي سحر كسيب جي وح أنسونا ولفت الجرن وسبب كده أو واحد ولا بقلي كجدوه واحد سبنا وواحد مركز دولة سومنا لوت يا الله ربنا شقده أي شقده أنا قصدت تيارة حواك مش قولنا جودها كي قصدنا باش وكاس إيه وان قرناي كلي أمد الصومالي ده ما قويان هالنقاطه أما صحفي هالنقاطه أما إن درجات هالنقاطه إدول با أمد الصومالي وجد جيا دولة الصومالي وما لبيه جدًا بيسه شلع فربغن لوجته ما هي يني طلابة قعدوا آدي آد ما قرناي ساي وقلي دتو dan ka saad walay dadto maxaad is leedahay hadda inay dawladdu talaabo qaado is yar adkaysan ma laga yaaba horta dhacdadan maanta soo koraysa talaabo badan bay maraya dawladda Soomaaliya way bilaabatay walaad way bilaabatay horta already way bilaabatay waxay dib marsan ma jirto ma jirto dawladda Soomaaliya walaad way bilaabatay dawladda Soomaaliya hadda wax ay suugtaa oo kaliya waxa waa gantaala kaga soo dhacay adsaba kaga soo dhaca umbay suugaysa wax kale oo dhiman oo hadda Ethiopia Soomaaliya u kala haray ma jiro hadii mar wafti Ethiopia la joojiyay Ethiopia waxay qaadaa waxa waa sida sharciga ku gelin leh sharciga uma baahna hadda diyaaradda mar raacay rakaab hooda laga soo xilayo uma baahno ma fahantay talaabada la qaaday waxa waa in awood military lagu tago lagu haye halka xaflada lagu qabsado halkaas xaflada lagu qabsado oo fuuda tagaysa diyaarad ku tagaa lagu tagaa horta way tagayaan dawladda Soomaaliya maanta waxa uu bilaabatay maadaama maanta ay wax xilqaan ay isku dayday oo in bal hawada ay diyaaradaas ka celisay isku dayday taar ay ku guuleysatay waxa kale ku xiga waxa waa lug haya sida ciidan weynay ama lug haya sida ciidan ka dagaalama lo geyn la umba bilaabatay Soomaaliya Ethiopia culadood way bilaabatay already way bilaabatay Ethiopia sharci ma cilayo waxa ka xishoonaysa male waxa shantaadu ka rimi sharci ka marayba waa Ethiopia gacan baa ku hakan kartaa gacan ayay ku hakan kartaa waa taa dawladda yareed 3 milyan ahay Eritrea baraanka ka martay uma dhaqaaqi kartaa ma jirtaba dayada xog loo haysta Ethiopia qayb ka mid ah xog loo haysta marka hadda waxa la suway waa talaabo military saacadaha soo socda waxyaabo badan ayaa bilaaban doona waxay u badan tahay Ethiopia dhaqan xubideeda inay ciidankeeda gudaha Soomaaliya ku jira ay la halka dagaal ka fura oo Muqdisho baada maadaama bay dabaran in laga cilin kismaayiyo garweyn laga soo weerareen Muqdisho yarta la dagaalama ina dhahan ba laga yaaba ma fahantay dhaqanka Ethiopia waa dhaqan military dawladdu waa dawlad military waxa badan ba ka soo hortagala ma fahantay inay maantadan amar intay bixiyaan ay lug haye iyo seelac qabsadaan oo dhahan war garoon halka ka xaq ay diyaarada ku soo degan helicopter oo rakaabku isoo raacan oo halka xaflada aan ku gabagabeyno ayay soo hortagal waa oo hargeysii barnaamijkeeda la iska xiraba ayay u badan tahay laakiin dagaalku waa bilowday waa hordhac guushan cid ay raacday arkayna xasan sheekh maxamuud asaga dalka masuulka asaga u dhaartay asaga yiri dalka ana difaaci sayir ana madax banaanis ilaal sayir midnimis ana ilaal ana umada Soomaali u dhaartay wiiri xil dhabanada Soomaaliya ayaa doortay oo qabiil kasta loo kala lugahay laga soo doortay igasiin aliye iyaga mar raaskabun ee raas casir ayaa doortay asaga ayaa raba sidii uu ku difaaci lahaa dalka Soomaaliya umada Soomaaliyeen waxay rabtaa madaxweynaha meesh u jeeyay umay aadaysa de dagaalku wuu bilowday inaga Ethiopia way noo bilaabatay bal aan aragno hawsh aad iyo aad bay culustahay wakaas aad iyo aad buu mahadsan yahay dawadayaal madaxweynuhu inuu is adkeeyo ayaa laga rabaa laakiin asagaba maalowta wuxuu ku maamahayay nin baashow nin geel ka dhacay markuu dhacay buu nin kala arkay ninkii ordahay markaas wuxuu yiri buu wariyaa hee maxaad la ordo markaas uu geel baa laga dhacay suu ninka ka dhacay guntiga gunti xumadaada ayuu arkay sidaad marad u gudaysan tahay xashay gunti jilic soo macna lahayn ayuu guntaysanaa buu madaxweynuhu sabab kuma maahay xasan sheekhna kuma tuumahayo aqal gaabna iyo sharqoolada Ethiopia inuu fahmi laayay kuma tuumahayo laakiin xasan sheekh laba xaalo yaa ku tuumahaya laba xaalo ku tuumaya yaa ku tuumahaya wax walba horta lacag buu dhaafsiisan wax walba lacag buu dhaafsiisan waxa kale oo ayadana ku tuumahaya wax la yiraahdo armay sida noqota oo xagaas geysi kuma xagaas
جوان كلي مقالن كره وحوي أرمي سيدا نقطها أرمي وحاسم ننسى هذا هو جاميانا شجاع إنه يهيب على خبا أرمي أرمي هذا ما شو كه وحاسنته وادوات خريم سيدا ده تاريخ حتى مرق دي بلا في ريو رجع وحاسك إلي وحنقد ورجع وحوي إله إنتو ثلاث ساعات برت على شذوي الله بدأ حاره أيه هرت حسن هاي ستة حسن محلين هاي ومدى الصومال يدل لقى كان شري ما ماها دل لقى كان شري ماها دول اللي كان كصومال أركيسو يا شبهت محن كنا كجرتي وإما ما تجمع قشرة كجرتي الصوماليو إذن أي علطة كبلو من وقوي كفرت أبو يا يا وراء ويا رالايدي كبلو وقوي باساسي محن كنا بري كحج إلى أي قال كاي وحي دك وقفرها بنا هالك هذا يا وحويان سيدي محن كنا هاي بحوي إلى رنشرين بحكا قلبي ولا رنشرين نو والبابا دل عادي وحكورة رنشرين العقب كورة رنشرين ما تحوض على العقب هذا شوف هذا النوع عاس إيروجو أن كه مال والبال كوه حسنا يا إيتوبي ملص أو مدرسنا أو ذلك إيتوبي مركب مدرسنا يا أبال كفر وشوي مركب وحن مغل شري برت هذا بيدح على كدوس مال مغل شري سو مالي ذن هذا يهرت واجع أي باش أنا نقول تغير الهيد هرت أمي نسيو قد بتين ما بجيت هذا واحد لس ما هستين بالاس ما هستين إيه وحويان هرجي سبب كبلوا سيلوكت وقبنيس إلوكت نو نو سو ديب هيد يهرت أيد باش كرغمت أي كرغمت أيد بكرغمت واتانو كوب عاقل كأمر كاد ورئيسته كوب بدل ما صاحبه كلاه هذا هو بركة ورهما يكودي هذا رمحان كورهنا باش موسى وحوية سيدي نوسي ودي بولفت نقا يا أرمى برتك نوغي أفر مليون بالقياسة سومالان ركين يهين أبي أرمى حوق شرسان طبان إني جيا طبان مليون طبان مليون طبان مليون إني جيا روح سومالي ولو بلانس روح سومالي بالأول سوال قرتما وانقرت قلضا أيوغو ومواطنين وأنا قلنا الله رب إني إسكعليان نمك أوضل إيو باش عيسى دجانا ده دجان يا سمرات يجا الله رب إني إسكعليان أربك وفر بدي يكون عدورة الله بس سلقة هو وين ماشى لقى سمينا إيو ومجال ده بورم الله رب ضدك إن لقى قحيسة ده بورم ويكوديسي مجال كله اللي يراه ده بون أيضا واجرته مجال ده بون سلقة قوين إيرادار قوين يو قلب قوين بيرتاح إني جيسو تيتوبيا وهل كابي هو الزمان كا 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 عليش دم والبابا ده إر يقول إيه بدبا إنقلب اللي جيالك هذا سو واحد قرتما بقال بون ليده أرو ملاينا يبرتما هنا تيجي نحب تيجي قرر مايو ماليه واسكوت هلا لما ده مقالو بيخبص اللي جيده جوه إنك سفنستان ده كوفر عبدا هلك على قبيره مركو حالا ربع هذا كور بربيش كيري ورمر نكوت مركو تشرب بلو فيسو نم بعد نن غير كا أو دلا يا بحال ربع حتى تصل كده كوجلي هذا إيه عند هذا فر يشيلب يو واحد لو حيل كره يكون راعي لكن مركب باب كاسي هذا تيك لا ضد بمرسه وحويه هو دريم وكاتشوك سني مدة لبعض ولا ذكر قباني ولا ذكر قباني لكن مركب دكتور هاد كده يقول هذا عين هذا هذا صحته عين هذا وقطبنا ما هي فتضي يمل بديك كذي هذا وحنله دولة الصومالي ورئيس تصالين أو وحيدين شاقني أو واحد ورئدونك الشرعية أدونك ما فيري لأنك الدبلوماسية الدولة دونه أي كده ده لسه الدبلوماسية بقى محيانا مح والدبلوماسية ده الله وضع يا ربعين أتقول تقول هذا ليش أسألك تنميه حتى الشيخ هي الدولة ديسة قلنا ندم جديد في الصوم على يفر ده العك توقع عرتي وحالنا هي وإذنك الدبلوماسية دي وضع إسك عليا عبد الرحمن عبد الشكور بحسوقاتي وحسوقاتي وحل جدا هذو لأنك الدبلوماسية ده بينه كان سمعنا إنه ولا جايب بمنجرنا واحد نوع عز عبد الرحمن عبد الشكور إسك خياله يكون هذا هي وحسوقاتي من جست الدولة دي من جست سياد بره سياد بره لين رجعت بوها لين حين يسبنا كده كتير بوها وبحسك عليه تاريخ ده أنا قطعي ده وحنا ده أنا جوان فارن هي وما هبدي ها مركي وسيال بره الله إنه حريستة وسك علينا يعني من كاس جاجابتي وسك علينا أبى الكفر وش شوي وهم وكحوك بدنا ونكت عيدا بدنا وهاي وكتاي بدنا عيدا كيسد وحوي عيدا كعن كبلورن شريبة ترى بحد يقول فتان أتسبه وحلوت شري محن قد هاي بقول كيلومتر بالوي يا لو جاري ninkii min gistaaha isma dhibin isagoo dagaalamaya u fiirso isagoo dagaalamayo kaaramarada waliba intuu yimid ciidankii saraakiisha dhiri gelinayo yu yiri warwaan arkaa walaal inaga xog badan yahay waxaan aadahay meesha la yiraado ma kubi waxaan aadahay kuulaha li kareen yu la hadlay ruushku u tagay koofida military uu qabay yu miiska u saaray miiska intuu saaray yu jilbaha dhulka dhigtay oo u sujuuday maga bayna yiri ruux alaala waxaan meesha ku hayay ma jirto laakiin maxaa ka horreeyay isdifaac baa ka horreeyay
عدنان عبد شكورو إنه كرامرني يو كدة قال لما يجي والله صعتها سنة ترن مرك الدولة ده مجال ده مقد الشفر اللي جيدو يجي أجمعها لابنا هذا ومالك خير زلنا أجمعها لابنا يسا أمد الصومال كدة جاي صدق أنا وحرس كتير كدة مجرنا يساي دائما عفير أمد الصومال دائما كدة جاي وحاسة كدة جاي أنا وفيلا الصومالي يا خي أمد كحشودان له قلادم فيلا الصومالي مدحون وجمهوري في دراسة قوي يجي وأمد كحشودة أمد الصومالية تاريخها قرطي من هوري يمدن بابا أمد الصومالية وكوي سيد كمركو جامين يلا بعثان سنة دولة دي إنجليز إن ذا وول جميزتي وتاريخ المركو أقوه رسالة هو الربو هسيد كديارة هو الروحة قبل يلا أرتبو كتيري أمد الصومالية وعدة تاتك بدن وعي وعدة دغالمة وعدة برت على شدي وعي وعدة هلي إجسيال إكسو بحن وعي ده حبشان وفنيستة حبشان الوفنيست هي مجرد سايا كون كي ويل بس صدق ويل وأنا لف أكون في الليل يو حسن شيخ محاسبة إن كل بال كل هذا البال هذا يرودت كي يا أخي حسرو هذا يرودت كي وحويان ليجر هكو كرنين سكرتون هكو كرن حسن شيخه هذا رؤسات كي أخلي حماك كم هاي ساء وحبك هو كرن ما هي فلين ما كليها كوم رئيس بال فلين ما اللي يدهم يكليها كوم رئيس هيرك أتكلم على تي يكونفورت الصومالي أنا فلين ما ما بقى بعد وكوي مقدشو كل الدجالة عديد بمجرنا ساي ران جلس يا مريكان كل الدجالة مقدشو لكن هدي وحويان فلين ما دو شخص كو تعبان كرتا اديغو شخص اي كو تعبان كرتا اديغو مغارس هير جيسيال هلجميال كرتا كو تعبان كرتا دادكا كونفورتا سوماليا كسو جيدا حالادا لغو يقانو وا واخ والبا او دالكا سوماليا سو هجومن اسك عليان جنرال محا عديد الله نحاريستي كون سيغال بقو سيغاش يلي حديبو دنتي ماركي او دنتي ايسا او دنتي iyadoo gurta iyadoo gurxun iyo waxa ka gudubtay dalka Soomaaliya intii ka horeeyso idil malas iyo dawladda Soomaaliga cabsoonaya xabashi dagaalkii maxan ku dhalabada 2006 markii ay galeen maxan ku dhahay dalka Soomaaliya Itoobiyaanka taariikhdi loo dhigay waa ogeyd markaas waxa Xasan Sheekh Maxamuud wuxuu rabaa inuu abiye wiilkan yar kibri af gududan inuu bariyo hadaba bariyaa lagu gudeyn bariyaa lagu gudeyn maayo bariyaa lagu ma deynayee marka aniga waxaan leeyahay qoladan dam jadiid ee macallimiinta waa macallimiin bay ahaayeen markii horeba siyaasad ma ina baranin siyaasad ma ina baranin معلمين بقى هاي حسن بقى معلم سواء ها وحاول مقرن ساي كون وذو بزيد معلم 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 في عم بتشري معلم عايم معلم تها واحد جدا مية الجيري ومعلم كهذا مقرن ساي كهذا معلم بوها لكن معلم فلي هاتشري معلم فلي أجر شخص معلم فلي لكن معلم أنت عد أكيد يعني المال مية معلم فلي هاتشري ولا عليه معلم فلي هاتشري لكن وحويان سياس فلان وجرة وهذا ولقى ما مقشاي وربا كل شيء ولقى ما مقشاي برور با برور يا بدن قرمسة معلمين تؤذي الحسن الشيخ باكو عيار وحاكو عيار فارح الشيخ عبد القادر باكو عيار وحاكو عيار مد كان سفير كه دلك قدر هذا اللوم قاعد اللي اللي يده دود شاكو عيار وجا عند فريقي وحكاها معلم سو حد قرثي معه وكان ده مجرد وزير أمن أهانجري بل أذوق أذوق أبا كمدة بل فقي بقى كم فقي بقى بقول رمبا حتى فقي قسمه يا أقول رجع أفريقيا كسر بعيد ذلك السودان وحو إذا الحب الحب تبانوا قانا وضع معلمين وي معلمين تفشل مي معلمين تفشل مي فلين نبدو كليها أوتشوبتي يا هرتا قبصتك هي سومالي قبصتك يا سومالي قبصتك وح أي قرن أيان أول عب روسي هاي ولا هي مجر ويل يروح هذا الصومالي وحنا أركها يكوها هي هذا ورجل نكاس شخصية ما نوقعنا دكتور دودشي أساسية شخصية أنا نوقعنا نكاس ما قرر وزير كأمن جاها سي شخصية أنا برسول نوقعنا نكاس وزير نكاس لقوم قاعد وزير دودشي هذا أنا مقيس جاه ويل كاس صوماليات إنتو ساق رتبار كير دلك قدر بنشوا لب بريبان إنت هسيان يان يوم حنو تاجر أفر إيه 8 كيلومتر بنوصل لجيب سفارة الصومالي ولي ويلكا الصوماليات وزيركو محمد سفيرك ولا كل ملاية هدو ويلكا الصوماليات مقال بس كسر دوبه سفارة دهور تاجي وليه إلى ما كل من وصورة قال ويلكا بينك ماشي جاي وش جسنا وبيكو قريبة يا خي ضد كذل كصوماليا ما أنت هرمود كأوقة وحويان وادات حورتي وي والله وادات حورتي فيري هذا وادا حورتي وعبد الرحمن عبد شكور ومحان كل هاي وذوا وكما قرنا يساي ودودشي وحسن شيخ وكو محان كل هاي كون كلا وحمزة حمزة حمزة بعصب وقرر هذا اللي هنجيبها يا معلم والفتيس هو معلم سمت بكاها دت كان هذا يروح عليه وين دقيس ثاني هذا يروح الله بدأ أقل أقل كسرية معيز ورتدك سومالي يا أخي هبه دلنا بالله عليك الله بخاله دت كسومالي ميا معلم دت أحد هذا أنا وحن ديدنا دت كسومالي بهد الهيال إني هاد أبي بريان بقته هذا والله حب تصوب عيسى أبي إني بريان وده أبي ومجرنا يساي بالله عليك لقى خاله يا صوب عيسى
سي هانتي امد الصومالي لود عكلي جرنيا وحالا يفلن امد كعشودا والقرادن فيلا الصومالي يفرد امد كعشودا هي امد كعشودا وشين قبي اسكعليا ها وروح مدح معها يا اخي معلمين تي بيدوليين وحوي امد الصومالي بيدوليين وحي دولي امد الصومالي ودد ودقيسي اوي وحوي دد كعشودا مدحوين ويرزولزار ويددكين معامر وزيرناه وراد دد كعشودا اما ددك وحوي امد الصومالي دفاع اما ددك ميل مقرس هور دافع ددك الصومالي ديكا يا محامر سكرتها كوك عينيني بحاشم وحا هجامين اي مات وارمو أرمان وحويان ده خيمي أو سومالي أو أيقو شنكون تصور رم بتبين ويلود يسكع إلين شري. مرك حس شيخو مدة ده كله هو القبانيني. العك هدي أي وحترى السنة واط ورصتي بالله عليك. واط ورصتي. فزع عيدك. ده إسكي ده كمحويان. ديارة مي ديارة عيدك فصح معه. ديارة تشوتشي أو سفير كعيري أو محنكو لمدو أفريقيا جدبي. أو تركيا ده عادي ودولة إريتريا أويان. وحن أتفضل أت كلش شرتك عمها كلش شرتو. بالله عليك على الصباح. هديك الأم ومدى تاس عسيشين ومدى كهر دقاق كهر دقاق أيوة هاي دفاعيني هاي ما حد جوزك بقبله ما برامج سيشر كريعة يعني لا هاي إن ما كان معلمين توب حسينه وحن فيلا يا والله سوق على بعيد وأنا واحد كسر المشي كشجع له لو واحد جرب عكاره من ما يكون تيجر أنا بس قرأ مقول مقول بشجار ومدى كوب قبسل معلمين توب كاسة فشل ميانون نبت الجارية حديقنا وحن قندا أنا معلمين توب وان زمان قاتم واحد شجع إنه مدى كدفاع معلمين تجسية لا أنا سوق قرن أي نقد أنت ولا لا وما مقتاه كور هنا مجلس هذا الدفاع ما مقتاه وحاول إلى هاي أمد الصومالي ليرد خو محاوس صبحي ده وضي البرنامج كسيف شرقي صاحب بدن إن لو ذاقة كم تيجي إنه ومهم كم تيجي إنه ومهم وح وحويا ل نبلغ شيء درجة محكرة كأني إن مجرد ساي عن قلادن عن كرباشنو وحان نجا كأني حبتق عن قلادن نجا كأني مركا يقفل بنا فكر كيسة وأحر ماشة كوسو قرأ